السلام علیکم تمام سنگتاں، مختا ادا ما ویڈیو ریکارڈ کنگوں۔ سنگت سلیم جان نے فرمائش چکا، ہمڑا ریکویسٹ کتا شے کوئٹہ آک۔ حاجی رحیم خان ءِ ویڈیو ءَ مئے پلوا ریکارڈ کاں دیندا ہے۔ حاجی صاحب 7 دسمبر 1967 ءَ جنگ پٹوارہ ءِ بزدر ءِ سرکار ءِ بیتا، آئینی ما گونڈو۔ تو حاجی صاحب ءِ برا خیالاتانی اظہار حاجی صاحب کاں، حاجی صاحب ءَ پولا کنوں۔ جی حاجی صاحب۔ بلوچیں براساں، السلام علیکم۔ ما 7 دسمبر ءِ کسوا کنگاں، حکومت ءَ پٹواری دیندا سوں، ڈیہا کچھ ءِ بندوبست ءَ کنے، بزدر ءَ پٹواری بیر دا سوں، ریسیں تو دیندا سوں، پدا ما بندوبست افتی نے ما نئیلوں۔ گال بار ایشیں، گڈا سائیں پٹواری شتو پوج سوں دیروا شاگو پی یا ملیشا کھڑوکتا۔ ملیشا آتکا، ملیشا اگا بزدار شتا گلانیگا۔ گلانیگا بزدار شتہ یگا، ہمودا سائیں جنگ بیثا، مئے پلوا اڈا ڈہ آتکا کہ بزدار ءِ حکومت ءِ جنگیں، او بیائے بڑیگا۔ ما شیدا ما جنی ہفت مڑ روان بیثگوں، آ شے جنا کل شتوگوں تا یہ مسر آتکگاں۔ ما ویلا گبرویں مردے تاں، نوجوانیں مردے تاں۔ ما ہفتیں مڑ کشتگوں، ما نواشم اشتہ اودا پجسگوں، نواشم تہارا، نواشم نیچی نیو۔ شپ مئے خانو۔ شیرا شے بزدار پرشتگا آتکا، گوشتی ملیشا مر بوریں تھا، ملیشا تمام باز آتکا، مزیں زورے چکائیں۔ گال بار ایشیں شیدا شے برزا ہندیا روں، ما برزا آتکگوں گرمافا۔ گرمافا ہیاتو نامیں روستمانیو پیرنٹیو، آ مئی پس سنگو۔ آئیا گوشتا، نی شید برزا روگ حرامیں، کوئی بزدارا آنکہ بلوچیں، ہمیدا نندوں، جاگنی کھئے، مئے ابا ڈاڈاں شے ہمیدا، شے ہندا شے برزا نامے، ہان بند نامے ہندے، ہمودا انگریز کشتا، انگریز بوریں تا۔ ہما ہمودا نشتگوں، سئے روشا ما جاگتا، چیارمیگا ملیشا آتکا، گڈا روش ٹکا آتکا، پجتا، گڈا سائیں جنگ شروع بیتا۔ گڈا جنگ شروع بیتا، ویلا توپک مئے گرا اے پھوا دئیگا بوڑی گلٹی فرانسی سوں بنی اللہ عالما زیادہ ملکی سوں اور کمیں گلٹی بوڑی سوں۔ اڑا جنگ شروع بیتا، اڑا جنانا جنانا سیمی روشا جنگا باز مزیں زورے بستا۔ مئے سردارا گال بار ایشیں مردے دیندا تھا، خطے دیندا تھا، ملیشا کہڑا بلے حکومت مئے زورا نوی۔ بزدارا گوشتا، سوال پیدا نوی، سگر گلی پت مترٹی، یا ملیشا واپس بی یا مئے سگر گلوں۔ سردار نشتا مسیتا، شما روشا گرد آخری جنگا گا۔ سردار ہلکا قرآن پٹتا مسیتا داشتا، نگننا لنگڑی گا، چاہا شے ہچو، اللہ پاک و مئے قوما بچائینی۔ گڑا سائیں جنگ بیتا، 11 روشا جنگ بیتا۔ دہمی، یا دہمی، نہمی روشا ہمیرگیں زورے بستئی کہ آہی انداز چی نہ۔ ہاں۔ ہمے نیاما مڑ مرتھوگوں، سئے بزدار مرتھا، گال بار ایشیں ملیشا باز مرتھا، تعداد مچی سے نیاں، گوشاں اشکتو لاریاں برتھوگوں۔ گال بار ایشیں 11می روشا گڈا سردارا دین، بس 11می روشا کہ ما پاد آتکگوں، 11 روشا جنگ بیتا، 12می بانگوا کہ ما خیال کتا، ما ایسا مورچہ خالی گوں۔